السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم في قناتي Learn Languages with حنان. اليوم إن شاء الله سنتطرق إلى درس جديد اللي هو le sujet، أي باللغة العربية الفاعل. Donc c'est quoi un sujet? Dans une phrase, le sujet est le mot ou groupe de mots qui désigne les personnes, choses ou animaux qui font l'action. يعني وش هو عندنا كي تعود عندنا جملة، الفاعل هو من يقوم بالفعل، يعني هو اللي يقوم لنا بالفعل، قادر يكون شخص، حيوان أو غير ذلك. في اللغة الفرنسية نجد الفاعل عادة في بداية الجملة، يعني في أغلب الأحيان الفاعل في اللغة الفرنسية يجينا في بداية الجملة، خاصة مع تلاميذ السنة الرابعة ابتدائي. في أغلب الأحيان يلقاوه في البداية، ويكون على شكل un nom propre، معناها اسم علم. دركا وش هو un nom propre؟ C'est un mot qui commence par une majuscule. تسمى الحاجة الأولى في le nom propre يبدأ بماجسكول، يعني حرف كبير. et désigne quelque chose en particulier، يعني نعتلنا حاجة خاصة مش عامة. par exemple مروة c'est un nom propre، يبدأ بماجسكول، هاكم تشوفوا فيه هنا une majuscule. شو هو مروة ذا؟ c'est une personne، يعني شخص معين. عنا Algérie c'est un pays، شوف كيما يبدأ ب une majuscule، ديما les noms propres نكتبوهم بماجسكول في البداية. Par exemple عنا مروة va à l'école. Vu que مروة، بما أنه مروة اسم علم، يعني un nom propre يبدأ بماجسكول ويعين لنا quelque chose en particulier، يعني نعتلنا حاجة خاصة، وبالتالي مروة c'est le sujet de la phrase. الحالة الثانية un nom commun. وش هو un nom commun؟ C'est un mot qui est précédé par un article، يعني مسبوق بارتيكل. وش هو article؟ عنا le، la، l'apostrophe، les، un، une و des. يعني هذوما كي يعود عنا كلمة مسبوقة بواحد من الحروف هذوما يعود في بداية الجملة، غالبا يكون sujet. et désigne quelque chose en général، تعطينا حاجة عامة، تعطيناش حاجة خاصة. par exemple le ciel est bleu، tout le ciel est bleu، السماء كاملة زرقاء. 2 un oiseau est tombé، un oiseau معناها طائر. par exemple يعود عنا طائر اسمه سام مثلا. سام c'est un nom propre، عم بالنا وانا طائر معين. لكن un oiseau كي نقولوا un oiseau قادر نعنيو اي طائر، ما على بالناش وانا طائر. ثم هذا هو الفرق بين un nom propre و un nom commun. propre يعني اسم اشخاص، بلدان الى اخره، لكن nom commun هو حاجة عامة. كي عرفنا le nom commun قلنا il est précédé par un article. دركا وش هو ان article بالضبط؟ عنا نوعين من les articles، عنا les articles définis et les articles indéfinis. اولا وش هو ان article défini ولا les articles définis هما le، la، les et l'apostrophe. عنا le يعود على الأسماء المذكرة، لا على الأسماء المؤنثة، ولي على الجمع سواء مؤنث أو مذكر. عنا ضرك الأبوستراف تعود على الاسم المذكر والمؤنث في نفس الوقت. كيف؟ عنا les articles le و la. ثاني الضمائر par exemple je. عنا de كي تحط وراهم كلمة تبدأ ب une voyelle، يعني par exemple animal، école. ما نقدروش نقابلوا لي دو فوايل هذو مع بعض. من قبل شرحت لكم الفرق بين فوايل و كونسون، اللي مش فاهم الفرق بين لي فوايل و لي كونسون يشوف الفيديو الاولى اللي وضعتها. عندنا لو فيها او تبدا تفضل بون فوايل. عندنا انيمال تبدا بون فوايل، فو با يتلاقاو. تسمى لو انيمال خطا، واش نقولوا لانيمال نحيو الاو ونديرو ابوستروف. عندنا لا école c'est un nom féminin، ما نقدروش نقولوا لا école c'est faux. عندنا voyelle et voyelle، non ما نقدروش، donc c'est faux. نقولوا l'école نحو la voyelle ونديروا une apostrophe. دركا واش معناها les articles indéfinis؟ اولا وش هما les articles définis؟ هما un، une و des. un تعود على المذكر، une تعود على المؤنث و des تعود على الجمع.
دركا وش هو الفرق بين لي زارتيكل ديفيني و لي زارتيكل انديفيني؟ ببساطة لي زارتيكل ديفيني هما الاسماء المعرفة لو لا لي الابوستروف معناهم ال تاع اللغة العربية. باغ اكزومبل لو كارتابل معناها المحفظة، يعني كي نقولوا كي نمدوا اسم ومعاه لو لا لي اعرفوا بلي اسم معرفة. كي نقولوا لو كارتابل يعني على بالنا وين كارتابل نهضروا عليه، لكن لي زارتيكل انديفيني يعني ان اون و دي يرجعوا على الاسماء النكره. يعني كي نقولوا باغ اكزومبل ان كارتابل ما على بالناش وانا كارتابل نهضروا عليه، سي انديفيني ما على بالناش به. ان كارتابل معناها محفظة، لو كارتابل هي المحفظة، ان كارتابل محفظة. في اللغة العربية باه نحولوا من المعرفة إلى النكرة نحذفوا ال، لكن في اللغة الفرنسية باه نحولوا نحو لو ونديروا ان. دركا قلنا لو سوجي عنا فيه 3 حالات. الحالة الأولى un nom propre، الحالة الثانية un nom commun، الحالة الثالثة un pronom personnel. يعني لو سوجي قادر يكون على شكل un pronom personnel. أولا وش هما لي pronoms personnels؟ هم je، جي apostrophe. هنا جي apostrophe معناها je، وش نديروها مع لي verb اللي يبداو بلي فوايال كما شرحت لكم قبيل. je، جي apostrophe tu، il، elle، nous، vous، il، elle avec s. Par exemple عندنا الجملة هذه nous mangeons des fraises. nous mangeons des fraises. عندنا nous يقع في بداية الجملة وهو un pronom personnel وهو اللي يعمل بلاكسيون. qui mange des fraises؟ nous. شكون اللي ياكل في الفراولة؟ نحن. يعني هنا nous هو لو سوجي. دوزيامون j'ai froid. شوفوا هنا كيف ما بينت لكم بلي ما نقدروش نقولوا je ai froid. pourquoi؟ خاطر ما عندنا هنا une voyelle وهنا une voyelle faut pas يتلاقاو، دونك نقولوا j'ai froid نديروا جي apostrophe. هنا ميم اغلبيه التلاميذ يقولوا لي كيفاه بحرف واحد ونسطروا عليه هو لو سوجي. ايه حتى يكون حرف واحد قادر يكون هو لو سوجي. هنا معناها انا قادره نكون سوجي، انا الفاعل، انا اللي قمت بالفعل. شكون اللي برد هنا؟ انا سي موا كي فخوا جي فخوا. دونك هنا الجمله الاولى لو سوجي هو نو، الجمله الثانيه لو سوجي هو جو انا. اكتيفيتي. درك نعطيكم اون اكتيفيتي نقراها لكم، حاولوا ديروا بوز وحلوها ولا مدوا لابنائكم يحلوها ومن بعد صلحوا. souligne le sujet dans les phrases suivantes. يعني عندنا 5 جمل نروحوا حنا نحوسوا على لو سوجي ونسطروا عليه. la première phrase Selma est malade. 2 les enfants ont froid, c'est l'hiver. 3 le jardin est tout rose. 4 je suis une fille. 5 Amine mange une pomme. خلوا حتى 5 دقائق حوسوا على لو سوجي، حوسوا على شكون اللي عمل الفعل كي في لاكسيون دون شاك فراز. يعني في كل جمله شكون اللي قام بالفعل. اسكو عندنا ان نون بروبر، ان نون كومون او ان برونون بيرسونيل؟ وتجيكم سهله ماهله. كوريكسيون التصحيح. la première phrase عندنا Selma est malade. Selma يبدا بأون ماجيسكول، c'est un nom propre خاطر ما اسم شخص. قلنا كي تعود حاجه خاصه ولا اسم علم، تعرفوا بالعربيه واش معناها اسم علم، يعني راح يكون هو لو سوجي. سلمى اي مالاد، شكون هي اللي مريضه؟ هو اللي يقوم بالفعل. ها سلمى هي اللي مريضه، باينه خلاص. سلمى سي لو سوجي. 2 les enfants ont froid, c'est l'hiver. هنا عندنا un nom commun، يعني عندنا قبله un article اللي هو عليه وعندنا quelque chose de général. enfant عندنا en froid، شكون اللي برد؟ كي a froid؟ c'est les enfants. Troisième phrase le jardin est tout rose. qu'est-ce qui est tout rose؟ le jardin. عندنا هنا un nom commun، شوفوا كيما يبدا بان article le يقع في بداية الجملة، هو من قام بالفعل يعني هو الفاعل. je suis une fille. qui est une fille؟ je moi، يعني أنا. عندنا un pronom personnel
هو اللي قام بالفعل، يعني هو le sujet. Cinquième et dernière phrase. Amine mange une pomme. Amine mange une pomme. C'est des phrases toutes simples. جمل سهلة جدا. أمين، عنا أمين اسم شخص، بما أنه اسم شخص يعني un nom propre يبدأ بune majuscule. mange من يأكل، qui mange une pomme. أمين، بما أنه هو اللي قام بالفعل يعني هو le sujet. نتمنى تكونوا فهمتوا وحليتوا التمارين كاملة صحاح، الجمل كاملة صحاح. اللي ما فهمش حاجة يقدر يخلي لي في التعليق وانا نجاوبه. وشكرا على مشاهدتكم، إلى اللقاء.